سلام تانا ببزلكم ويبصحكم كورة تخاتاتلتنا لومي صبغ سامع تسميعو بزعباتي نلعلي شوعات ورحي دهايو تساين زنبرة فيلمون كاميرامان ويدما فيلاري ناتبهال زفلت لوم علت اب محوراو ميديا فيلمون رخي ويور ريو زبلسب نخل سب الناقر ما يركب صبغ سامع تسميعو ناتبهال ما ابستفال علي محوراو ميديا ناتزرقح يركب مالتيو زين يمثل بزعابة دهاي فيلمون عبي كومو دما نتي الفيلمون رئيه زبالة سوخة كما ينزبل زرزر حابريتو ناباخاتم كنبلينا بتوساخ دما بزعاباتي أبزي كنزي أزرار بزعابة قداي خوينو زقنية مالتوون إتان العلي 15 عامات أبسدة سعودي عرب سريحة زطرية تجزا بولادي تاس تتلمت نتا ولادي دما بشمقلنا عيكوون إلوا بحقي أدحيزاتا كم زنبرت زفلتيو بزي مسرت دما لوميتم نحقي أكالات مالتوون بيت فردي زم حلالفو وساني لو سلازي زي وساني زين يمثل بزعابات استتلم جزان نمن كما ينزبل زرزر حبريتو ناباخاتم كنبلينا بتوساخ دما بزعاباتي اب مقاله تدوري استرخب عسكرين بزملكتون بزح مشترات اناوص يوم زركو نزيومن زامسولن زرزر حبريتاتات ناباخم كنبلينا نمدباتنا حبيركمنا نمصناح نزي چانل نازي حدش زخونكم سبسكرايب ناولكم ابالاتنا دما لايك شير ناولكم مدباتنا سكاب موداتا حبيركمنا صنحوم فلما نابتي عبز علتزي صوبق سامي إنا تبهاله إنا تزرقح زركب بزعابة دهاي فيلمون كاميرامان بزملكاتيو كون دهاي فيلمون كاميرامان سكابز علتزيا دهايو كابز طفه ويدما كابز جويلا علت جميرو زاقيد شوعات ورحي عوصيرو يركب زي سبزي دما ميتون أي تبهالن اللون أي تبهالن ነገር ግን ናብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ተኣሲሩ ከም ዘለ ናተሓበረ ከም ዝነበረ ዝፍለጥ እዩ ባርከስ ካብዚ ብዝተበገሰ ብዛዕባ ፊልሞን ሪዮ ዝበለ ሰብ ኣብ ማሕበራዊ ሚድያ ወፂኡ ድሕሪ ምዝራብ ኣብ ዝሕዚ እዋን ድማ ኣዘራራብ ዛዕባ ጉዳይ ፈጢሩ ዝርከብ ፊልሞን እስካብ ዝዓለት እዚኣ ብሂወቱ ከም ዘሎ ቅድሚ ሕዚ قدم كبل أب إرترا تأثيرو كم زنبرة كاب إرترا دما أبز حزوان ناب تجري آتيو كم زركبيو أبسفل عليه محبرة وميديا حبر هتاتنا تحبر زركب مالتيو نزيز محلال في أكل دما أبسفل عليه محبرة وميديا نتزرقح يركب فيلمون سكاب زعلت زيا تأثيرو كم زلو نجرجن لو معلت كابتي تأثير وزنبرة كتما مغلى ناب خالي بوتا كم ززاور وون حبر هتاتنا تسمع يوم زركو نجرجن بحافشة دهاي فيلمون كاميرامان دحري شوعات ورحي بهوت كمزلو تأثيرون كمزلو حبريتات النوص يوم زركو مالتيو نايزي مسوري مخنيات سكابز عالت زيا اي تفلت انزلو اتم سدراون نافتي بيت ماسرتي خيرم نخط يقو اي تفقد اللومن زلو نجرجن فيلمون بهوت كمزلو يو حبريتات النوص زركو مالتيو بتوساخ دما بزعباتي وسانة بيت فردي ويدما تبني حقيا كالات زم محلالف وملغتي قبل علي مرهاوي تسفاين العلي 15 عامات أو سدة سعودي عرب سريحة زطريت جزا بولاديتا استطلمت كابزي حليف دما محورة وميديا بطيا دمسي خنني حقزني النابلة الزنبرت لو معلت زم محلالف وملغت دما نقول لسب أزرار بزعابا قداي فوتيرو يركو مالتيو مرهاوي تسفاي أفلم أوان ولدان عرسان محياشلا سدة عرب مريسا أو سدة عرب دما العلي 15 عامات بمغمات جزا جزيا تجزا دما لعلي كل 1 مليون وصاي بمقار مولو تساريحو نجرجن ازا سبزيا ناب تግራይ خيدا نوراك تمسرتن حدارا كتجمرن ابز حسوت اللوان اتي غزا بشوم ولاديتا زنبره بشومي ازر لي ابز ولت تعوان اتا ولاديتا دما فقادنيا كم زي خونت افتي محوراو ميديا ناتزرغح نيرو مالت مراوي تسفاي افتي فيلم اوان بحواتاون كتغورو اي خالتن بتي سباي اديا مالتون اتي حز زلو نولاديتا سبايا نع ولاديا سلازي خونه بزي مسرت دما تيجزا كاب قدم بزنورة ترطاري بولاديتا شوميا غيرا ولاديت دما كتلم ايتخيل نزبل امنت احديرا تيجزا مولو بناي ولاديتا شوم غيرا ابز حزوان دما غزاي هابني وي دما سومي ازر لي ابزولتا اوان ايفلتكن ابزي غزازي دما التاوتاي بلكن زبل مرد ايا نتا غوالا ويدما نمرحاوي تسفاي نغيراتا نغرغن نزي زي تقبلت مرحاوي تسفاي دما بشمغلنان بسدراويتن اتي غزا نخملسنا بزجمرتو لمنا كسخ على خالن كابزي تبغيس دما نابنا حقي اكالاتن نافتوم ناي محوراو ميدياون وصيا طرعنان صقمان كم زسمعات زفلتيو مالتون مرحاوي تسفاي محوراو ميديا وصيا كم سنه غرتن تخوينا للي 15 عامات سريحة زتريت جزا بولاديتا كم استتلمت تجزا دما مولو
ክትወሃብ ከም ዘይትኽእል እያ ማሕበራዊ ሚድያ ወፂያ ዝተናገረት ካብዚ ተበገሰ ድማ ሓግዙኒ ፍትሒ ንኽረክብ ድማ ድምፂ ይኹንኒ እናበለት ዝነበረት እንትኸውን ነገር ግን ብዝሕዝን መልክዑ እታ ወላዲታ እዚ ድምፂ እዚ ክትሰምዕ ኣይከኣለትን ብፅቡቅ ሓይቲ ድማ ነታ ወላዲታ ላብ ናይ ሕጊ ኣካላት ኣምሪሓታ ከም ዝነበረት ዝፍለጥ እዩ እምበር ከስቶም ናይ ሕጊ ኣካላት ሎሚ ብዘመሓላለፍዎ መልእኽትን ከምኡ ድማ ካብታ ጠሊማታ ዘላ ወላዲት ዝተቐበልዎ ቃልን እቲ ገዛ ናይ መርሃዊ ተስፋይ ምዃኑ ሎሚ ኣሚናትሉ ኣላ ነገር ግን ድማ እቲ ገዛ ነብሱማ ክተዝረላ ከም ዘይትኽእል ምክንያቱ ድማ ናተይ ሽሙ እውን ኣብቲ ገዛ ኣለ እዩ ስለዚ ድማ ሱሞይ ከዝሮ ኣይኽእልን እየ ነገር ግን ድማ ፍርቂ ልክዑ ተረኪባ ክትነብረሉ ትኽእል እያ ዝብል መልእኽቲ እያ ነቶም ናይ ሕጊ ኣካላት ኣመሓላሊፈትሎም ዘላ እቶም ናይ ሕጊ ኣካላት ድማ ድሕሪ ክልተ መዓልቲ ብዘመሓላለፍዎ መልእኽቲ እቲ ናይ መርሃዊ ተስፋይ ገዛ ፍርቂ ተዋሂባ ኣብቲ ፍርቂ ኮይና ድማ ክርክራን ካሊእ ሕቶን ንኽተቕርብ እዩ እቶም ቤት ፍርዲ ወሲኖም ዘለው ማለት እዩ ነገር ግን ድማ ብካሊእ ወገን ማለት እውን እዚ ንክትቕበል ድማ ፈቃደኛ ኣይኮነትን መርሃዊት ስለዚ ድማ ዳግም ክስየታ ኣቕሪባ ዝብል ሓበሬታ እውን እናተሰምዐ ይርከብ ማለት እዩ ብሓፈሻ ኣብ ልዕሊታ ነባሪት ስደት ሳዑዲ ዓረብ ዝነበረት መርሃዊት ተስፋይ በፂሑ ዘሎ ጉድኣትን ችግርን ንኩሉ ሰብ ኣገሪሙን ሕዚኑን ይርከብ ማለት እዩ እቲ ገዛ እዚ ናይ ባዕላ ብርሃፃ ዝስርሐቶ ገዛ እዩ ነገር ግን ድማ ናብ ትግራይ ኸይዳ ክትነብርን ናብራ ክትምስርትን ኣብ ዝሓሰበትሉ እዋን ኣብዚ ገዛ እዚ እታወት ከም ዘይምላን ካሊእ ቅድሚ ሕዚ እውን ወፃኢ ከም ዘይገበረት እዮም መርድእ ነጊሮማ ዘለው ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበር ከስቶም ናይ ሕጊ ኣካላት በታ ናይ ወላዲታ ዘመሓላለፍቶ መልእኽቲ እዚ ውሳነ እዚ ተቐቢሎም ፍርቂ ገዛ ንኽትርከብ ኣብኡ ኮይና ድማ ሕቶን ክስየታን ንኽትምስርት እዮም ሓቢሮም ነይሮም ነገር ግን እዚ ፈቃደኛ ኣይኮንትን ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበር ከስ ካብዚ ተበጊሱ ብፍላይ ድማ ድሕሪ እቲ ቃለ ምሕተት ንምንታይ ናብ ቃለ ምሕተት ትወፅእ ወይ ድማ ናብ ሚድያ ትወፅእ ብዝብል እቶም ኣሕዋታን ስድራን ፈተነ ቅትለትን ካሊእ ምፍርራሕን ይገብሩላ ነይሮም እዮም ካብዚ ዝተበገሰ ድማ ቅድሚ ሕዚ ማለት እውን ቅድሚ 3 መዓልቲ ኣብ መቐለ ከባቢ ማርታ ኣደባባይ ዝተባሃለ ማለት እዩ ሞይቱ ዝተረኸበ ሬሳ ነይሩ እቲ ሞይቱ ዝተረኸበ ኣስከሬን ድማ ናይ መርሃዊት ዝብል ሓበሬታ ኣብ ዝተፈላለየ ምንጭታት ነይሮም ማለት እዩ ነገር ግን በቲ ሎሚ ተረጋጊፁ ዘሎ ሓበሬታ ንመርሃዊት ካብ ዝዓለት እዚኣ ብሰላም ከም ዘላ ነገር ግን እቲ ጭንቂ ከም ዘይፈትሐቶ ዘላ እዩ እናተሓበረ ዝርከብ እቲ ወዲቑ ዝተረኸበ ኣስከሬን ግን ናይ መርሃዊት ተስፋይ ከም ዘይኮነ ሎሚ ንፅር ብዝበለ መልክዑ ሓበሬታ ተረኺቡ ኣሎ ማለት እዩ እምበር ከስ ሎሚ ዝወልናዮም ዝርዝር ሓበሬታ ብዛዕባ እቲ ዳሃይ ፊልሞን ብዝምልከትን ከምኡ ድማ ብዛዕባ እቲ ወላዲት መርሃዊት ተስፋይ ወይ ድማ ገዛ ዝጠለመት ወላዲት ዘመሓላለፈቶ መልእኽትን እቶም ናይ ሕጊ ኣካላት ዝሃብዎ ቃልን ብዝምልከት ነይሩ ነዚ ቻነልና እዚ ካብ መወዳእታ ሓቢርኩም ናፀንሐውን ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና ስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፀንሕቲ ይጎረልኩም ሰላምታ ይንዓኹም